بسم اللہ الرحمن الرحیم۔ میں راشد عزیز بھٹہ، مرکزی چیئرمین سرائیکی ایکشن کمیٹی پاکستان، سربراہ چولستان بچاؤ تحریک۔ تساں کوں جیویں کہ بہاولپور ڈویژن دی صورتحال دا پتہ ہے، اور ایں ویلے جیڑھی صورتحال ہے کہ لاک ڈاؤن they دوران چوہدری طارق بشیر چیمہ پولیس انتظامیہ کوں استعمال کر تے ہݨ خاص طور تے او کوشش پیا کریندے کہ بہاولپور دے شہری علاقیں دے وچ جیڑھے چنڑ اساݙی برادری ہے سرائیکی زبان دی، اتھاں قبضے کرݨ دی کوشش پیا کریندے۔ اور چنڑ برادری دے جیڑھا اہم ترین شخصیت جیندا نام ملک امتیاز چنڑ ہے، ملک امتیاز چنڑ بہاولپور شہر دے وچ سرائیکستان صوبے دی مؤثر ترین آواز ہے۔ انہیں سرائیکستان صوبے واسطے ریلیاں وی کڈھن، مظاہرے وی کیتن اور پروگرام وی کرویندا رہندے۔ طارق بشیر چیمہ کوں بالکل پسند کینی کہ ملک امتیاز چنڑ بہاولپور دے وچ سرائیکستان صوبے دا کم کرے۔ طارق بشیر چیمہ جیڑھا کہ سرائیکی دھرتی دا غدار ہے، اور میں اونکوں نمک حرام ہیں وجہ کوں آکھساں کہ انہیں نمک حلالی کینی کیتی۔ جیڑھے ویلے طارق بشیر چیمہ دا خاندان جیڑھے ویلے اتھائیں آیا ہا بہاولپور ڈویژن دے وچ، تے سرائیکی خطے دے بزرگیں انہاں نال تعاون کیتا، اتھوں دے بزرگیں تعاون کیتا، انہیں کوں راشن ݙتا، انہیں کوں کپڑے ݙتے، انہیں کوں گھر ݙتے، انہیں کوں زمین ݙتی اور انہیں کوں چھت ملی اتھاں جتھاں اے رہ ڳئے۔ لیکن اڄ اوہو طارق بشیر چیمہ ایں دھرتی دے لوکیں دے اتے یعنی کہ ظلم وسیندا پئے۔ سانحہ ہیڈ راجکاں دا نامزد ملزم ہے۔ تساں ساریں کوں پتہ ہے کہ بھئی سانحہ ہیڈ راجکاں کیس the اے نامزد ملزم ہے اور اتھاں 25 گھریں کوں، جیڑھے سرائیکی 25 گھر ہن، انہیں کوں یعنی کہ مسمار کیتا ڳئے، جلایا ڳئے، سرائیکی خواتین دی بے حرمتی کیتی ڳئی، والیں کوں پکڑ تے گھسیٹیا ڳئے، بازو تروڑے ڳئے، سر پھاڑے ڳئے، تھپڑ مارے ڳئے۔ انتہائی یعنی کہ دردناک، افسوسناک مناظر ہن۔ اساں مقابلہ کیتے، اساں قانونی طور تے اپݨی جنگ لڑی ہیسے، اساں اوں سانحہ ہیڈ راجکاں کیس کوں سال تھی ڳئے، کوئی ڳالھ کینی، ٹھیک ہے، مجبوریاں ہن حکومت دیاں، بلیک میل تھیندی پئی حکومت، لیکن اساں مطمئن ہیسے، سرائیکی قوم پرست جماعتاں مطمئن ہن کہ ہک نہ ہک ݙیہاڑے اے سانحہ ہیڈ راجکاں کیس دے وچ گرفتار تھی ویسے۔ ایں ویلے جݙاں وی یعنی کہ کوئی ہیں کوں یعنی کہ شک تھیندے کہ میرے اتے کوئی کارروائی تھیندی پئی ہے، تاں اے کوشش کریندے کہ بھئی حکومت کوں بلیک میل کرݨ شروع کر ݙیندے۔ بلیک میل کیویں کریندے کہ چونکہ حالانکہ اے پناہ گیر ہے، اے اتھاں پناہ گھنݨ کیتے آئے ہن، اساں انہیں کوں پناہ ݙتی ہاسے۔ اے بہاولپور ڈویژن دا ماما بݨݨ دی کوشش کر رہندے کہ بہاولپور ڈویژن جیویں ایندے پیو دی ملکیت ہووے۔ بہاولپور ڈویژن سرائیکیں دی ملکیت ہے۔ اے ڄاݨ بجھ تے کیا کیتوس کہ کلھا بندہ تھی تے، یعنی کہ جیڑھا کہ بندہ جیندا تعلق یعنی کہ خود وی یعنی کہ سرائیکی کینی، اور نعرہ مار ݙتوس کہ بہاولپور صوبہ بݨایا جائے۔ اور بہاولپور ڈویژن تیرے پیو دا ہے کہ توں ڳالھ پیا کریندیں؟ بہاولپور ڈویژن سرائیکیں دا ہے۔ اور کیا کریندا پئے کہ بہاولپور ڈویژن تے ملتان دے سرائیکیں دے درمیان نفرتاں پیدا کرݨ دی کوشش پیا کریندے۔ طارق بشیر چیمہ جتنا مرضی زور لا گھنے، کݙہیں وی سرائیکی وسیب دے سرائیکیں کوں آپس دے وچ لڑاوݨ وچ کامیاب کینی تھی سڳدا۔ کیوں کہ اساں پنج ڈویژن دے لوگ، 23 اضلاع دے لوگ، اساں سرائیکی متحد ہوں۔ سرائیکی بھاویں سرائیکی وسیب وچ ہے، بھاویں سرائیکی جیڑھا ہے ٻنہیں صوبیں دے وچ ہے یا پاکستان توں ٻاہر ہے، او سرائیکی انشاءاللہ تعالیٰ متحد رہسے اور انہیں ہمیشہ سرائیکی خطے واسطے یعنی کہ اوندے حقوق واسطے آواز چاتی ہے۔ اساں چاہندوں 8 کروڑ سرائیکی عوام واسطے صرف سرائیکستان صوبہ بݨایا ونڄے۔ اساں ٻیا کوئی لفظ قبول نہیں کریندے۔ جنوبی پنجاب دے لفظ کوں میں 8 کروڑ سرائیکی عوام کوں ماء دا مندا سمجھداں کہ جب بلوچیں کیتے بلوچستان ہے، پنجابیاں کیتے پنجاب ہے، سندھیاں کیتے سندھ ہے، اور ٻیاں یعنی کہ خیبر پختونخوا بݨائے وے تساں ہݨے، او وی پختونیں واسطے بݨائے وے، تاں 8 کروڑ سرائیکی عوام واسطے سرائیکستان صوبہ کیوں نہیں بݨ سڳدا؟ ڳالھ ہے، ہݨ سڳ میں بہاولپور ڈویژن دی میں ڳالھ ݙسیندا پیاں طارق بشیر چیمہ دے حوالے نال۔ میں سرائیکی وسیب دے عوام کوں ریکویسٹ کریساں کہ تساں طارق بشیر چیمہ دے خلاف اپݨی آواز کوں بلند کرو۔ طارق بشیر چیمہ، حالانکہ چنڑ برادری، سرائیکی زبان دی چنڑ برادری ٻہوں وݙی تعداد وچ بہاولپور ڈویژن توں علاوہ سرائیکی وسیب دے مختلف شہریں دے وچ، اضلاع وچ، ڈویژن دے وچ وݙی تعداد دے وچ موجود ہن۔ چنڑ برادری مضبوط برادری ہے، لیکن تہاݙے سہارے دی ضرورت ہے۔ سرائیکیو، ہک ٻئے دے نال کٹھے تھی ونڄو۔ اڄ ملک امتیاز چنڑ دے نال کینا کھڑے تھیسو، تاں کل کوں تہاݙے نال وی کوئی کینا کھڑا تھیسے۔ ملک امتیاز چنڑ سرائیکی وسیب the hero ہے، سرائیکی خطے the hero ہے۔ او بہاولپور شہر دے وچ مکمل طور تے جدوجہد کریندا پئے۔ میں ملک امتیاز چنڑ دے بالکل نال ہاں۔ سرائیکی ایکشن کمیٹی، تمام سرائیکی جماعتاں ملک امتیاز چنڑ دے نال ہن۔ ملک امتیاز چنڑ۔